السلام عليڪم guys welcome to my new vlog. اڄ مان وڃي رهيو آهيان ڪراچي پنهنجي بابا سائين کان موڪلائي ۽ گهر جي سڀني ڀاتين کان موڪلائي. سو دوستو مون سان گڏ آهي منهنجو وجاد ڀاء جيڪو مون کي ڇڏڻ ٿو هلي پنهنجي شهر ڪنب، ان کان پوء مان روانو ٿيندم ڪراچي لاء. سو دوستو هي آهي شهر ڪنب جتان مون ڪئي اڄ الوداعي. ۽ هي آهي منهنجو دوست ظهير جنهن جيڪو آهي سو منهنجي سيٽ رکي گاڏي ۾ ۽ هن چيو ته جا جلدي پڄي وڃ، صبح جا 7 ٿيا سيء ۾ ڏڪندا پهتاسين. بيٺم گاڏي جي مان گاڏي اچي ته يار هلون ڪراچي. فائنلي دوست مان جيڪو آهي سو گاڏي ۾ ويهي رهيس. کو رها هي ايڪ اميد ايڪ پيار ڪي نظر ۾ کو گئي ايڪ زندگي ٿا خار ڪي قبر ۾ سو گئي ايڪ رات ٿي جو حصي ۾ آئي ٿي اب مگر تم سي ملي تو وه مجھ سي بي خبر سي هو گئي ايڪ اميد تجھ سي ٿي جڙي اور آيا تو نهين خواب ٿا ميرا تو پھر مجھي جگايا ڪيون نهين اتني غم جو مل رهي هي مجھ ڪو اس ڪي ڪيا. ۽ دوست هي ويچارو غريب آهي روزي ڪرڻ اگر توهان جي نظر ۾ ڪو به اهڙو ماڻهو اچي ان کان اهڙي شيون وٺي کائيندا ڪيو ڇو ته هنن جي ٻچن جي روزي آهي سو دوستو جيڪو آهي سو محنت ٿا ڪن تان هن کي جيڪو آهي سو سپورٽ ڪيو پوء مون وٽ آ مونگڦلي مان چيم يار ڪجهه کائيندو وڃان ڀلا سونگ به انجواء ڪندو وڃان ۽ ماڻهو ڪا شي کائيندو به وڃي. ان کان پوء اسان جي لائف ۾ اچي ويو بريڪ اسان جي نه بهرحال گاڏي کي بريڪ اسان جي گاڏي هڪ اهڙي ريگستان جي هوٽل تي وڃي بيٺي مون کي ته ڪا ڳالهه سمجهه نه اچي ته ڊرائيور کي ڇا ڪميشن ۾ هتي ماني ملندي هوندي جتي ڪو به گراهڪ نه آهي. سو مان چيم ڀلا مان اڪيلو آهيان ڇو نه ڪٿي ويهي اڄ ڪا سو برياني جو مزو ورتو وڃي. مون آرڊر ڏنو برياني جو منهنجي لاء برياني اچي وئي. پوء برياني جي مان چيم ٽيسٽ ته ڪيئن ٽيسٽ ته حرامي هئس بهرحال اڪيلو هئم ٻيو به ڪهڙو گڏ هجي ها ته واهه جو مزو ٿي وڃي ها. تو تو رو نهين چل ديي تم ڪهان پي ديکو يهان ڪي راستون مين هي دل کو رها هي چل ديي تم ڪهان پي ديکو مسڪرا ڪي آنکون مين هي دل کو رها هي. فائنلي دوست مان ڪراچي شهر پڄي ويم مان سوچيم ته هاڻي دوست ڏي ڪيئن وڃان دوست کي چيم ڀلا لوڪيشن سينڊ ڪر دوست لوڪيشن کي سينڊ ڪئي جتي مان رشڪي تي چڙهي جيڪو آهي سو دوست لاء ملڻ لاء وڃان ٿو دوست حرامي مونکي وٺڻ نه پيو اچي مان چيم يار مان پاڻ ٿو وڃان. پوء ويٺو هوم، مان چيم ڪجهه هوٽل تي ڪجهه ماڻهو ويهي ته ڪجهه ساهه ذري پٽي ان کان پوء اڳي ٿا هلون. پوء مون کي آيو وٺڻ اياز. ان کان پوء اياز چيو ته يار اچ هلون پاڻ ڪم تي. مان چيم هلو ڀلا مان واندو ويٺو آهيان. پوء مان ملاقات ڪئي پنهنجي دوست سعيد سان جيڪو منهنجو دوست آهي پرين پيارو. پوء مان هاڻي هتي ولاگ کي ختم ڪرڻ مان چيم ڀلا دوستن جا ڪم ڏيکاريان ته دوست هتي ڪهڙو ڪم ڪندا آهن.